Salut chers étudiants, on va entamer quelques exercices concernant le cours de l'oxydation des métaux accédés par le physiciens في الهواء. إذا pour le premier exercice complétez les phrases suivantes يعني نحاولوا نكملوا هذوك الفراغات. Le fer s'oxyde lentement à l'air. إذا بالنسبة هنا دايرين واحد الفراغ. إذا le fer s'oxyde lentement à l'air ضروري نزيدو حنا واحد الكلمة هو l'air humide. حيت لما كانش l'air humide ما كاينش l'oxydation. إذا كان l'air sec يعني جاف، إذا كان الهواء جاف ما كايناش l'oxydation ديال الحديد، ولكن إذا كان l'air humide يعني هواء رطب il y a l'oxydation ديال الحديد. إذا le fer s'oxyde lentement à l'air humide ordonné de la rouille. يعني باش بعد كيتأكسد كيعطينا لا rouille هي الصدأ. كي ان اوكسيد، هاد الصدأ سي ان اوكسيد بيرميابل يعني نافذ للهواء. perméable. Cette transformation chimique nécessite إذا هاد الرياكسيون شيميك nécessite quelques réactifs أو المتفاعلات يعني الحديد لو فار لو دي أكسجين يعني ثنائي أكسجين دو هنا ضروري نزيدو دو لو أو بيان كنديرو بإما الأكسجين مع لو نقولو ليغ إيميد. إذا هنا غنديرو لو، إذا هادي ضفتها ليكم ليغ إيميد هي كتشرك لينا لو ديوكسيجين إي لو هي ليغ إيميد. إذا هذه هي الجملة الأولى. بوغ لا دوزيام فراز هنا غنديرو لا بروتيكسيون دي فيغ يعني باش نديرو الحماية ديال الحديد كونتخ لا كوروسيون. لا كوروزيون ديال لا بروتيكسيون دي فيغ كونتخ لا كوروزيون يعني لحماية الحديد من التآكل. La corrosion, il y a التآكل. Se fait en utilisant, il y a plusieurs méthodes. On va utiliser soit la peinture, الصباغة، ou bien le vernis. كيتسمى الطلاء. إذا هذا كيتسمى الطلاء وهي الصباغة. إذا الكوروزيون هي التآكل. نحاول نترجم لكم. إذا نشوفو pour la troisième phrase, l'alumine, إما كنقولو l'alumine ولا l'oxyde d'aluminium est une couche qui n'est pas perméable غير نافذة للهواء mais étanche يعني غير نافذة للهواء. Elle empêche l'air d'être au contact de l'aluminium. هذيك الطبقة ديال الألمنيوم ما كتخليش الهواء كيكون اون كونتاكت مع الألمنيوم يعني كيحميه et le protège contre la corrosion يعني كيحميه من التآكل. الألمنيوم ne peut pas donc s'oxyder ما كيتأكسدش لأنه هاديك الطبقة اللي كتكون على الألمنيوم ما كتخليش هذاك الألمنيوم يتأكسد يعني كتحفظو. إذا نشوفو لا دوزيام l'exercice 2 répondre par vrai ou faux. إذا هنايا غنديرو غير vrai ولا faux. إذا le fer rouille plus rapide يعني rouille يصدأ الحديد يصدأ plus rapidement dans l'eau de mer que dans l'eau de rivière. إذا هذه vrai غنديرو vrai. كيصدأ أكثر في الماء المالح على الماء العادي. l'alumine هو الأكسيد ديال الألمنيوم et le produit d'oxydation du fer. هنا عطونا عطونا الألمنيوم صحيح ولكن هنا عطونا لو فير. إذا ماشي لو فير هنا هو الألمنيوم. إذا هنا نقولو فوق. l'eau بالنسبة للتخوازيام l'eau est nécessaire pour former la rouille. إذا l'eau راه nécessaire باش يكون هذاك الصدى. إذا هنا فغي. إذا نشوفو هنايا لا فورماسيون دو لا rouille يعني
باش تكون لنا الصدى سي في اون بريزونس دو لير سيك. لا، اذا بعد كيكون عندنا لير سيك يعني الهواء الجاف مكاينش لوكسيداسيون. اذا مكاينش لوكسيداسيون ديال الحديد اذا نيا با دو لا روج، مكاينش الصدى. اذا هنا فوق نشوفو هادي l'aluminium s'oxyde jusqu'à destruction dans l'air humide. احنا كنعرفو ان l'aluminium s'oxyde bien sûr à l'air humide، ولكن كيكون لنا واحد une mince partie يعني هي هاديك l'alumine كتحافظ عليه. اذا il n'y a pas de destruction، اذا هو il se protège contre la destruction. اذا هادي حتى هي فوق. بالنسبة لهادي l'acier est un alliage qui résiste à la corrosion. وي l'acier c'est un alliage كيديرو الحديد ومعاه سميتو باش كيديروه مع واحد الفلز اخر بلا ما نذكرو. اذا c'est un alliage qui résiste à la corrosion. صحيح يدير فغي. اذا نشوفو l'existe 3 cocher la case qui convient pour déterminer les propriétés de la rouille et de l'alumine. هنا عطاونا بزاف ديال البروبريتي وعطاونا هنا جوج حوايج لا غوي لا لومين. نبداو بلا غوي. لا غوي كنعرفو ان لا غوي الفورميل ديالو هو هادي هي لوكسيد دو فير 3 هي هادي اللي غنديرو هنا كروا. وكنعرفو il y a une formation d'une couche poreuse يعني نافذة للهواء يعني تساعد على تآكل الحديد. وندوزو هنا provoque la corrosion du métal يعني كي يتآكل كتساعد على التآكل. إذا هنا غنديرو نكوشو هنا ونكوشو هنا ونكوشو هنا. بالنسبة للألومنيوم l'alumine ou bien أكسيد الألومنيوم الفورميل ديالو من هنا غنعرفو الألومين غنمشيو لأ هنا لا غوي مشينا للحديد. إذا الألومين إذا هو هذا غنديرو الكوشو هنا. هنا فورماسيون ديال كوش بوغيز لا. إذا فورماسيون ديال كوش امبيرميابل بطبيعة الحال الألومين سي une couche imperméable العكس ديال لا غوي. لا غوي سي une couche perméable ou bien كنقولو بوغيز. بالنسبة هنا عوض provoque la corrosion du métal هنا العكس. هنا هاد الألومين بروتيج لو ميتال كونتر لا كوروزيون. إذا غنديرو هاد الكروا. إذا نتمنى أنني نكون وضحت لكم هاد التمارين وإلى تمرين لاحق. وبالنسبة اللي ما فهمش شي حاجة يحطو في التعاليق نحاول نجاوب عليه في ان كومونتير. وإلى حصة قادمة بتمرين آخر نحاول فيه معرفة أمور أخرى.